مان آهيان پنڊت ٻالڪ سنڌي. دادو جي مشهور سوغات آهي ۽ ضرور توهان نالو ٻڌو هوندو فياض ڪائو محلوا تو ڪيا بات هي اسان اڪثر جيڪو آهي سو پنهنجي مٽن عزيزن دوستن يارن ڏي هي اگو محلو جيڪو آهي دادو جو تمام مشهور شيء آهي ۽ ڏاڍي وڻندي به آهي اسان کي سو مولا سلامت رکي اسان جو پريپار دوست به آهي سيٺ فياض ۽ منهنجون محبتون آهن ايندا آهيون هتي ۽ بهترين اگم حلوو ڪنهن کي به توهان کي گفٽ موڪلڻو آهي ڪنهن کي به تحفي طور عيد لڳي پئي آهي مٿان عيد اچي پئي ته مان چاهيندس ضرور توهان دوستن يارن مٽن مائٽن کي هي سوکڙي جيڪا آهي دادو جي مشهور سوغات فياض کا اگم حلوا ضرور وٺندا thank you so much هي ٻه لائنون آهن جيڪي سنڌ جي خدمت ٿئي ٿي سنڌ جي سوغات آهي هر شهر جي هڪڙي پنهنجي شيء مشهور هوندي آهي پر دادو جو اردو مالوو باقاعده مشهور شيء آهي ۽ مان هي سٽون جيڪي آهن هن دادو جي هن تمام مشهور سوغات جي نالي ڪيان ٿو پياز اردو مالوا جي نالي سان. اي سنڌ امان ٿو وچن ڪيان مان تنهنجي سينڌ سجائيندم تنهنجي مٽيء کي سرمو سمجهي مان پنهنجي اکين ۾ پائيندم اي سنڌ امان ٿو وچن ڪيان مان تنهنجي سينڌ سجائيندم تنهنجي مٽيء کي سرمو سمجهي مان پنهنجي اکين ۾ پائيندم. تنهنجي مٽي عظمت واري منهنجي سنڌڙي ڀاڳن واري اچي ٿي دنيا ساري سنڌ ڌرتي شال جرڪي تون سدا. بيشڪ آمين ثم آمين اسان جي سنڌ ڌرتي آباد شاد هجي دادو شهر آباد هجي سلامت رهو اهو مال اهو مان به کاوان پيو توهان به کائو مهرباني.